السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل آر جے عرفان ملک۔ احرام باندھ کے تے اساں ویندے پئے ہیں اڄ مکہ مکرمہ تے، انشاءاللہ ڄل کے اتھاں زیارت کریسوں تے سارا دوستاں کوں زیارت کرویسوں۔ تے ماشاءاللہ میرے نال ہیں میرے پیارے بھائی محمد راشد صاحب، میرے پیارے بھائی محمد وریام صاحب۔ تے ڄلدے پئے ہیں فائنلی ڄل کے زیارتاں کرینے۔ جی دوستو، فائنلی ہݨ اساں سارے بھرا دوست ریڈی تھی کے احرام ٻدھ کے تے ہݨ ویندے پئے ہیں عمرہ ڄل کے کرینے۔ تے ڄل کے تہاکوں اللہ پاک دا مکمل گھر ݙکھینے۔ ماشاءاللہ سعودی عرب دے وچ موسم وی ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے۔ پہلے تے سارا جھڑ ہے پیا ہے۔ تے ماشاءاللہ رات اتھاں اگر سعودی عرب دے وچ ٻہوں زیادہ تیز بارش ہوئی ہے۔ ایہدے پئے اے سارا پاݨی چلدا پیا نا۔ سارا سعودی عرب دے وچ روڈاں تے ایں ٹائم پاݨی ہے پیا۔ تے خیر موسم وی اڄ ٻہوں ٹھنڈا ہے اور خوبصورت ہے پیا۔ تے ڄلدے پئے ہیں سعودی عرب تے ڄل کے مزید اساں اتھاں مکہ مکرمہ وچ زیارت کریسوں، طواف کریسوں، سارا کجھ تہاکوں اتھاں دا خوبصورت مناظر ݙکھیسوں، ماحول ݙکھیسوں۔ جی دوستو، جیڑھی گݙی دا انتظار ہے نا، او آ ڳئی سامݨے۔ جی دوستو، فائنلی ساݙی گݙی آ چکی ہے تے گݙی دے سوار تھی کے ویندے پئے ہیں اساں مکہ پاک تے ساریاں دوستاں کوں ڄل کے اساں مکہ پاک دی دیدار کروینے ہیں، زیارت کروینے ہیں۔ Welcome back جی پیارے دوستو، اساں ایں ٹائم پہنچ چکے ہیں مکہ مکرمہ تے ماشاءاللہ سامݨے والی ڳلی جتھوں ساری پبلک ویندی پئی ہے اللہ پاک دے خوبصورت گھر کوں ݙیکھݨ واسطے، عمرہ کرݨ واسطے، زیارت کرݨ واسطے ویندی پئی ہے۔ تاں فائنلی اساں وی ڄلدے پئے ہیں تے انشاءاللہ ڄل کے تہاکوں او سارے مناظر چیک کرویسوں، ݙکھیسوں، زیارتاں کرویسوں تے تساں ساݙے نال نال رہسو۔ تاں ماشاءاللہ اے وے ٻاہر دا سین، ماشاءاللہ کیسا لڳدا پئے؟ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے پئے۔ میرے نال میرے پیارے بھائی ہن پئے، اے ݙیہدے پئے ہو۔ تاں ماشاءاللہ اتنا خوبصورت ماشاءاللہ مناظر ہن پئے۔ تاں ڄلدے ہیں فائنلی تہاکوں زیارت ڄل کے کروینے ہیں۔ اوں کولوں پہلے پہلے جنہاں دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو تے نال ہی بیل آئیکن تے پریس کر کے تے آل تے کلک چا کرو تے ولا ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہسی۔ جی میرے پیارے دوستو، ماشاءاللہ اے ہے اللہ پاک دا خوبصورت گھر۔ جنہاں دوستاں زیارت کرنی ہے، زیارت کر گھنو۔ تقریباً 10 منٹ اذان جو باقی ہن پئے، اذان ملسی، ولا اساں نماز پڑھ کے ولا اساں عمرہ کریسوں، ولا تہاکوں ݙکھیسوں۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. Welcome back میرے پیارے دوستو، جمعہ نماز ادا کر کے ساری پبلک ویندی پئی ہے ہݨ عمرہ کریسی۔ عمرہ کرݨ توں بعد ولا جیڑھا کجھ وی پراسیس چوں گزرنا پوسی، انشاءاللہ او تہاݙے نال شیئر کریسوں۔ عمرہ کرݨ دا کیا طریقہ کار ہے، سارا کجھ تہاکوں وضاحت دے نال ݙسے۔ جی دوستو، فائنلی عمرہ کر کے تے ہݨ ڄلدے پئے ہیں واپس صفا مروہ۔ پہلے چکر ݙوجھا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ جی میرے پیارے دوستو، صفا مروہ دی زیارت کر کے، طواف کر کے تے آ ڳئے ہیں واپس۔ تے ہݨ ماشاءاللہ اللہ پاک دے خوبصورت گھر کوں سجایا ویندا پئے۔ تاں ماشاءاللہ خوش نصیب ہن پئے جنہاں کوں اللہ پاک دے گھر دی صفائی دا موقع ملے۔ الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. جی میرے پیارے دوستو، عمرہ کر کے تے آ ڳئے ہیں واپس بس سٹاپ دے۔ تے میں امید کرنا کہ ساݙی ساری ویڈیو سارے دوستاں کوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ جنہاں دوستاں وی ساݙی ویڈیو ݙٹھی، اللہ پاک، میں دعا کرنا اللہ پاک کنوں کہ اللہ پاک میرے تمام دوست بھراواں کوں اپݨے گھر آوݨ دی توفیق بخشے، اور اوندے نال نال جتنے وی ساݙے مسلمان بھرا ہن پئے، اللہ پاک انہاں کوں وی ترقی ݙیوے، ساݙے پاکستان دی خیر رکھے۔ تے اللہ پاک ساݙے اماں ابے کوں حج عمرہ دی کرݨے دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک ایویں سارے مسلمان بھراواں کوں ایویں خوش رکھے، آباد رکھے۔ جی دوستو، میں بندہ ناچیز، میݙے علم اچ ہی کوئی نہیں کہ میں بندہ ناچیز اتھاں آساں عمرہ کریساں۔ تاں خیر، عمرہ کیتے سے، الحمدللہ دل کوں تسلی ملی ہے، سکون ملے۔ اللہ پاک دے گھر کوں ݙٹھے سے، بڑا سکون مہیا تھئے۔ اللہ پاک ایویں تہاکوں وی خوش رکھے۔ جی دوستو، فائنلی گݙی ساکوں ڳئی مل تے ہݨ اساں گݙی دے وچ انٹر تھیندے پئے ہیں تے ولا خیر نال اپݨے سفر کوں روانہ تھیندے پئے ہیں۔ میں اڳوں ٻہنا یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں آ ڳیا جو سعودی عرب دے وچ میں فرنٹ تے گݙی دی بنا تے میں، کیونکہ عمرہ کیتے ہو نا۔ خیر، میں ہے کمتا اڄ میرے اتے۔ تاں کوئی ڳالھ نہیں، ساری پبلک ماشاءاللہ خوش ہے پئی اڄ۔ تے سفر کریندے پئے، دعا کریسو اساں خیر خیریت نال اپݨی منزل مقصود تک پہنچوں۔ کتھاں ویندے پئے سائیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی سائیں؟ کتھاں ویندے پئے وے؟ اے تہاݙے نال ہے، جتھاں گھن ویسو۔ پتہ ساکوں ہی لڳے۔ نوارا کوبری جدید۔ ایوہ۔ میکوں ناں اڄ آ ڳیا یار۔ امید تک نہ آئی۔ نوارا کوبری جدید۔ تو آ ڳئے، آ ڳئے، نیڑے۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔